كوكو حبايبي، كوكو مي زامور، جيسبر تكونوا بخير وعافية يا ربي، تكونوا لاباس إن شاء الله يا ربي، مع هذه العواشر إن شاء الله تكونوا على خير توجور وعافية. اليوم إن شاء الله مي زامور إن شاء الله نهضروا على لي فيرني وعلى لي ما. كاينة وحدة مام با دو جور 3 جور elle m'a laissé un message. Elle m'a dit نوال s'il te plaît هي مات دو بو لا كولور مات دو بو، قالت لي لا مانيكير وناها اللي تخرج عليا. Ben voilà, نحكيو زعما لا مانيكير و مانيكير بيديكير زعما ماشي tous les jours النساء تعملها، كاين يعملوها وحيد زعما pour une fête pour les mariages. زعما عندك لقطة، عندك حاجة باه ديريها، وكل يوم comme moi زعما j'utilise mes vernis دي سيلفان aussi. Ben voilà, aussi j'utilise ça, j'ai acheté aussi à Action. C'est magnifique ça. Donc نحطه لكم. C'est de l'huile يعني مش حاجة importante. C'est de l'huile intense ولا un truc comme ça. Donc نقول لكم aussi chez tout à Action toujours. C'est spécial pour les ongles pour الضوافر. En plus اللي عندها ضوافر رهيفين بزاف واش تستعمل. بون ما نحكيوش تشربي الحليب بزاف، تاكلي لا يوغurt aussi بزاف، هادوما يقويوك باش ضوافرك يكونوا ملاح ياسر. واللي ضوافرها زعما اللي ما يطوالوش خلا واللي في ساعه يتكسروا كل شيء، واش دير الثوم، دير الثومه وزيت زيتون. باغ اكزومبل ديرهم 2 فوا باغ سيمين، يقويو الضفر، يولي الضفر قوي ويعطيك زعما حتى كي تعملي لو فيرني توت سول على ميزون يعطيك نظره شابه وسي. سي با لا بين اوبليغاتوار هي لا مانيكير يعني تبهي، وسورتو دركا الناس الكل بلا مانيكير اي تو، سورتو كي يطوالوا الضوافر ولا تركبي لي فوزانجل وتعملي كولور وسي تو بو سا. فوالا ان شاء الله يا ربي. قلت لكم تعملوا التومه كومون تفي زعما اللي قلت لكم اللي ضوافرها مسكين اللي ما يطولوش خلا واللي ما عندهمش القوه في ساعه يدقدقوا في ساعه يتكسروا. تفي كوا تفي تومه التوم اللي نطيبوه به في لا كويزينه، تنقباها من الفوق ان بتي بو، تحلاها كلياكا ان بتي بو، وتعملي زيت زيتونه وتحكي ضوافرك مليح، تحكيهم زعما باغ اكزومبل تقعدي بهم حتى 1 heure دو طون دون لا جورني. تو بو با في الليل اي ابري ترقدي بريحه الثوم في الفراش هاي. هاكي ما تنجميش كيما حالتي انا جون بو بلو. Ben voilà, et تعملها 2 fois par semaine et après tu utilises ton dissolvant ou bien sûr pour les limes aussi. سي اوبليغاتوار المرأة سورتو المرأة اللي مسكينة اللي تنظف الدار والقش والقريبج والجافيلي تو الفو الليم لها. فوالا عندي انا وحده حديد وعندي هادوما جو تعبل، هادوما سي اوبليغاتوار كي تلمي ضوافرك et après tu fais ton vernis. Ça c'est clair. Ça c'est une petite brosse aussi تغسلي avec du savon وتحكي بها مليح مليح مليح. اللي ما عندهاش كيما كاين بروس واش تستعمل البروس ادون زعما راح تطيشها باسكو شاك دو موا نبدلوا لي بروس ادون. داكور كي نبدلوا لي بروس ادون باردون نبدلوهم تخليها اكوتي، تعملي بها تحكي بها ضوافرك من الداخل بيان، تعملي شامبوان ولا تعملي طون سافون ولا نامبورت وتحكي بهم باش يطلعوا ضوافرك مليح ياسر. ابخي تلمي ضوافرك مليح. Après moi, qu'est-ce que je fais? ندير بدية هدية وباش نحي بها كل شيء par exemple. Voilà. Et après, pour les vernis, j'ai toutes les couleurs moi. Voilà, j'ai Yves Rocher, j'ai Nocibé, F. Saint Laurent, Marionneau, Kiko. Et ça, c'est son marque. D'accord. Parce que là, d'habitude, l'Aïd ou les fêtes, je fais les faux angles. Je fais les faux angles, ça dépend. ساعات je fais نحط لكم ان شاء الله لي فوتو المره الجايه. نعمل ça dépend couleur, la manicure, du blanc aussi. Ça dépend زعما انا والمناسبه. فوالا. بالنسبه للسمر زعما كي تعود وحده سمرة يخرجوا لها لي كولور فونسي. زعما par exemple, c'est de Bordeaux. C'est du marron, ça aussi. Oui, c'est du bleu, c'est un bleu foncé. Hein. C'est pas un bleu ciel, voilà, un truc. Voilà. Le blanc aussi. Voilà, le blanc aussi. Oui, le blanc. وبالنسبة كي تعود وحدة بيضة بزاف، كي تعود بيضة كي تعود وحدة بيضة، أنا جو بريفير نشوف في يدها لو كلير. باسكو ديجا هي الله يبارك بيضة زعما، ودوكا اون فيت يعني وكل واحد ولو شوا تاعو زعما. انا نهضر بركا ونعطيكم اون ايدي من عندي. فوالا. اي ابخي كي تعود وحده بيضة جو بريفير لو كلير
le clair زعما ou du rouge aussi يخرج عليها. Voilà. En plus aussi, mat de peau qui m'a حالتي par exemple là, voilà, mat de peau. Bon voilà, j'utilise par exemple le clair foncé ou ça dépend قلت لكم انا زعما واش راح نلبس par exemple ولا انا واش عندي soirée mariage un grand mariage وكاينين وحايد aussi des dames j'aime trop moi واش يعملوا في الروج à lèvres par exemple le rouge à lèvres assorti avec le vernis. Ça aussi, j'aime trop, moi. Ouais. Et des fois, تلقاي le rouge à lèvres يتباع avec le vernis. Ben voilà, Yves Rocher aussi, c'est une belle marque, ce Yves Rocher, j'aime trop, moi aussi. Ben voilà. Et le vernis, par exemple, بالنسبة للناس اللي تصلي، كاين ناس اللي يصليو، كاينة une période, par exemple, تقدري تعمليه، ولا كاين ان فيرني à l'époque à l'époque يجيبوه من الحج كي تعمليه ابخي كي تعودي تصلي غير جوست غير تقشريه يتنحى جوست تقشريه يتنحى وي وي يعني شفته قدام عينيا دا مش هك ولا هكا ولا كي تعود عندك زعما اللي تصلي elle peut pas elle fait le vernis ولا كاين دي ماري aussi ما يتحملوش الفيرني في الضوافر تي بو ديري وزعما عندك خارجه ولا سخفتي عليه ولا لقطه هي ابخي تيتيليزي دي سيلفان فيت في فوالا لو دي سيلفان توجور نقول للناس اللي هنا اني j'achetais tout à Lidl ben voilà à Lidl voilà ça aussi c'est des brillants en fait. Voilà. Ça qui utilise un vernis clair, نعمل هذا فوق منه. Ça, le doré et du beige aussi. Et ça, c'est du argenté. Voilà. Ben voilà. Ou surtout pour les pieds. C'est pour les pieds, surtout le vernis pour les pieds. انا حاشاكم ما نحملش رجليا بلا vernis يعني ربي يغفر ويسامح. ما مع الصلاة نحي يديا بصح رجليا ما نحيهمش توجور ان كولور فونسي. ننصحكم يعني في الرجلين toujours une couleur foncée c'est magnifique une couleur foncée j'aime le bordeaux le rouge aussi un beau rouge comme ça un rouge intense comme ça ou qu'est-ce que je vais faire كي زعما كي يجي الصيف نعمل une couleur si foncée نعمل le bleu المليح هذاك comme ça de Kiko voilà سي دو كيكو فوالا ان بو بلو سي نستعملوا حاشاكم في رجليا واللي مي رجليا وسي وننقضهم المره الجايه ان شاء الله نعطي لكم البان تاع الضوافر ان شاء الله تاع الرجلين ان شاء الله يا ربي فوالا يعني الضوافر تانية عندهم دور كبير نزيد نعاود لكم اللي ما عندهاش ضوافر بزاف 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 واللي في ساعه يتكسروا في ساعه يدقدقوا زعما واحده تشرب الحليب بزاف لا يخت بزاف دو فروماج وسي يعني يتقواو ولا لكن يعني تاكل يدهم وما كانش كاسكو تو فافير تستعملي التومه والزيت زيتونه تعملي التومه هكا المره الجايه نعطيها لكم سينو استو سي ميو تعملي التومه تقشريها وتحطها في زيت زيتونه دفي ان بتي بو باك الويل دوليف ان بتي بو باك زعما مام با اون مينوت على الميكرووند اي تو وبعديك تقسمها التومه من الفوق كتهشى هكا وتحكي ضوافرك دو فوا بار سيمين تحكيهم سون فيرني سون ريان تحكيهم بيان وسورتو تعملي من bien وتخليهم 1 heure et demie même 2 heures de temps زعما t'as rien à faire dans la journée تخليهم بعديك تغسلي يديك مليح وتفي طون فيرني وردوا لي الاخبار فوالا ان شاء الله تعجبكم اليوم حكينا بور لي فيرني سورتو قلت لكم اوسي بور لي ليم الفو تستعملوا لي ليم موا جي سيفورا وجي سو مارك توجور ان شاء الله تستعملوهم ان فيرني قلت لكم زعما هكا يمد نظره للمراه سورتو اوسي بور لي بيي دركا حاشاكم جينا الصيف تلبسين ساندان كلاكيت زعما تليمي ضوافرك مليح ومن بعديك المره الجايه ان شاء الله نعطي لكم كيفاه نغسلوا الضوافر وكيفاه نقيوهم كيفاه نلميوهم كيفاه نحيو لي كوتي ساعه يخرجوا لنا لي كوتي منهم تاع اللحم هذيك اوسي نعطي لكم l'appareil tout نعطيها لكم وان شاء الله هنفي ensemble. J'espère ce vidéo يعجبكم تستفيدوا فيه mes amours وحبايبي واللي يتبعوا فيا كل هنا toujours à tout à l'heure à mon live à mon groupe le groupe وقعد parce que j'ai un souci aujourd'hui mais ça va passer alhamdoulilah. Eh ben je t'embrasse tout le monde bisous et je vous aime tout le monde là ان شاء الله تكونوا بخير وعافيه يا ربي وتتهلاو في رواحكم وتبعتوا لي الفوتو comme d'habitude bisous.